ھۆرمەتلىك ۋەتەنداش، سىلەرگە 2022-يىل 11-ئاينىڭ 20-كۈنى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى. ۋاشىنگتوندا سۆزلەيمىز. سىياسەتتىن ۋەزىيەت نېمە دېسىڭىز، ھازىر ماشاڭ شىنمىننىڭكى بىر ئېغىز گېپىنى ئېيتىپ بېرەي سىزگە. چاۋشيەن ھازىر يادرو راكېتا قوراللىرىنى سىناق قىلدى دەيدۇ. بۇ سىناقتا يادرو قوراللىرى چاۋشيەننىڭ ھازىر ئامېرىكا دۆلەت تەۋەلىكىگە يېتىپ كېلەلەيدۇ دەيدۇ. لېكىن دەيدۇ، شۇنى بىلىڭكى دەيدۇ ماشاڭ شىنمىن، يادرو قوراللىرىنى چاۋشيەننىڭ سىناق قىلغانلىقى بۇ قېتىم بالى ئارىلىدا ئۆتكۈزۈلگەن 20 دۆلەت يۇقىرى دەرىجىلىك ئەربابلار يىغىنىدا جۇڭگو ياكى دۆلەت رەئىسى شى جىنپىڭ دىپلوماتىيەدە مەغلۇپ بولغانلىقنىڭ كۆرسەتمىسىدۇر ياكى ئىنكاسىدۇر دەيدۇ. چاۋشيەننىڭ يادرو قوراللىرىنى سىناق قىلىشى. ئۇنىڭدىن كېيىن ئىككىنچى باب پەيلاسوپ ياپونىيەدە جاڭ سىنجې نېمە دەيدۇ؟ ئىككىنىڭ بىرىنى تاللىۋېلىش كېرەك، رەئىس شى جىنپىڭ دەيدۇ. ئۇنىڭ بىرسى ياكى ئىقتىسادتا مەغلۇپ بولۇش، ياكى سىياسەتتە مەغلۇپ بولۇش. جاڭ سىنجې بۇ ئىككى يولنى تاللىۋېلىڭ دېدى، ئىش بۇنداق ئاددىي ئەمەس. بىز شۇنداق قارايمىزكى، ۋەتەنداش، ئىقتىسادتا مەغلۇپ بولۇش، ئەمەلىيەتتە سىياسەتتە مەغلۇپ بولۇش، سىياسەتتە مەغلۇپ بولۇش، يەنە شۇ ئەمەلىيەتتە ئىقتىسادتا مەغلۇپ بولۇش. چۈنكى جۇڭگولۇق ماركسىزمچىلار ئۆزى شۇنداق دەيدىكى، سىياسەت ئىقتىسادنىڭ مەركەزلىك ئىپادىسى. قائىدە شۇنداق بولىدۇ-دە، ۋەتەندىشىم. مانا بۇ بۈگۈن سىلەرگە تاپشۇرىدىغان ۋەزىيىتىمىز مانا مۇشۇ. لېكىن ئۇنىڭ ئۈستىدە ئەمدى بۈگۈن بىر يەكشەنبە. بىز ئۆتكەندە شۇنداق دېمىگەن بولساقمۇ، شەنبە، يەكشەنبە كۈندە ئۇيغۇر تۇرمۇشىنىڭ بىر قىسمى ئەدەبىيات توغرىسىدا توختىلىمىز دېگەن ئىدۇق، ۋەتەنداش. ئۆتكەن ھەپتىدە دېگەندەك، ياش شائىر ئەخمەتجان ئوسماننىڭ بۈيۈك لەڭگەر دېگەن شېئىرىدا توختالدۇق. لېكىن بۇ شېئىرنىڭ بۈيۈك لەڭگەر دەپ ماۋزۇ قويۇلۇشى نېمە؟ بۈيۈك لەڭگەر دېگەن بۇ سۆزنىڭ مەنىسى نېمە؟ بۇ توغرىدا توختىلالمىدۇق. ۋاقىت ئېتىبارى بىلەن يەنە داۋاملىق يەنە شۇنىڭغا توختىلىمىز. ئىككىنچىسى، تۈنۈگۈنلەردىن ياش شائىر تاھىر ھامۇتنىڭ تام ماۋزۇلۇق شېئىرى ئۈستىدە توختالدۇق. ھەمدە زامان-ماكان قۇرۇلمىسى ياكى زامان شەكلى، شېئىردىكى ماكان شەكلى دېگەن ئۇقۇمنى، پەلسەپىۋى كاتېگورىيەنى ئوتتۇرىغا ئېلىپ چىقتۇق. ئۇنى كېلەر ھەپتە، ئاللا خالىسا، تولۇقلاپ، ئۆزىمىزنىڭ كۈچى يەتكەن دائىرىدە ۋەتەنداشلارغا تونۇشتۇرىمىز. ئەمدى بۈگۈن يەكشەنبە، ۋەتەنداش، سىلەرگە تونۇشتۇرىدىغان ۋە تەھلىل قىلىدىغان ئۈچىنچى بىر پارچە شېئىر كۈتۈش. ئاپتورى ئۇيغۇرنىڭ ياش شائىرەسى چىمەنگۈل ئاۋۇت. كۈتۈش. ئاپتاپقا قاقلىدىم يالغۇزلۇقۇمنى. قىسمەتنىڭ پايانى كۆرۈندى تىمتاس. سەن نەدە، مەغرۇرسەن، ئېزىلدى باغرىم. كۆزۈمنى بوش يۇمۇپ قىلىمەن قىياس. كىملەرنى ياد ئەتتىڭ، كىملەرنى كۈتتۈڭ؟ مېھرىمدە بارلىقىڭ بولماقتا ئايان. ئالدىراش يولنى كېسىپ ئۆتكەنسەن بەلكىم، ئاخىرىنى ئويلاشتىن قىلىمەن گۇمان. تېرەكلەر قارايدۇ ماڭا بەك غەمكىن. بويۇڭدەك بىر ئىشەنچ پارلايدۇ يارقىن. يەنىلا سەن ئامان قالىسەن جېنىم، تۇيۇقسىز زېمىندا يۈز بەرسە قىرغىن. مۇڭ باسقان كۆزلىرىڭنى ئەسلىيەلەيمەن. سەن چوقۇم ئۆيۈڭدىن چىققان لاۋۇلداپ. مانا يەنە بىر كۈن ئۆتتى مىڭ تەستە، يۇلتۇزلارغا قوشۇلدۇم يولۇڭغا قاراپ. مەن تۈركىي ۋەتەنداشلارغا كۆرسەتتىم، ۋەتەنداشلىرىمغا دېدىمكى، قولىمىزدا بىر كىتاب تۇرۇپتۇ، بۇ ئەدەبىي تەنقىدچىلىك، 20-ئەسىردىكى ئەدەبىي تەنقىدچىلىك. ئەدەبىي تەنقىدچىلىكنىڭ ئۆزىنى تېخى ئەتراپلىق چۈشەندۈرەلمىدۇق، ۋەتەنداشلار. بۇ تەنقىدچىلىك 20-ئەسىردە ئاساسلىقى ئامېرىكىدا پەيدا بولغان ئېقىم. ئەدەبىيات ساھەسىدىكى، ئەدەبىي تەنقىدچىلىك ساھەسىدىكى بىر ئېقىم. يېڭى ئەدەبىي تەنقىد. ئەنە شۇ تۈرگە مەجمۇئە دېدۇققۇ، شۇنىڭ ئىچىدە مۇنداق بىر ماۋزۇدا بار يوق تۆت بەت، ئىككى ۋاراق ئىكەن. بۇ ماۋزۇغا دىققەت قىلىڭ. بىز ھازىر ئوقۇغان شېئىرىمىز بىلەن بۇ شېئىرنىمۇ، بۇ نەزەرىيەنى ياكى بۇ پىكىرنى تەقلىدىي بىر-بىرىگە سېلىشتۇرۇپ، جىپسىلاشتۇرۇپ، يەنە تەھلىل قىلىمىز، ۋەتەنداش. نېمە دەيدۇ دەڭ؟ شېئىرنىڭ كېرىلىش كۈچى. ئىلون تات. ئاپتورى ئىلون تات دەيدۇ. بىز بارلىق ياخشى يېزىلىپتۇ دەپ قارىغان شېئىرلارنىڭ ياخشىلىقىدىن تاشقىرى دەيدۇ. بىز يەنە سەل قاراپ، ئۇ تەرەپكە، بۇ تەرەپكە ئايرىپ قويىدىغان شېئىرلاردىمۇ ئورتاق بىر ئالاھىدىلىك بولىدۇ دەيدۇ. بىز بىردىنبىر ئالاھىدىلىك دەپ قارىساق ۋە ئالاھىدىلىككە ئىسىم قويساق، ئىسىم قويىدىغان بولساق، بۇ شېئىرلارنى شۇنىڭ بىلەن تېخىمۇ چوڭقۇر چۈشىنەلەيمىز. سەل قارىغان شېئىرلارنىمۇ تېخىمۇ چوڭقۇر چۈشىنەلەيمىز. مەن بۇنداق ئالاھىدىلىككە كېرىلىش، يەنى شېئىرنىڭ كېرىلىش كۈچى دەپ ئىسىم قويىمەن دەيدۇ. مەن بۇ ئىسىمنى ئاتالغۇ ئورنىدا ئىشلەتكەندىمۇ، مەن بۇ ئىسىمنى ئادەتتىكى ئوخشىتىش دەپمۇ قارىمايمەن دەيدۇ. بەلكى بىر ئالاھىدە ئوخشىتىش دەپ قارايمەن. شېئىرنىڭ كېرىلىش كۈچى دېگەننى ئوخشىتىش دېسەم، مەن، دەيدۇ ئېلون تات، بىر خىل ئالاھىدە ئوخشىتىش دەپ قارايمەن دەيدۇ. بۇ ئالاھىدە ئوخشىتىش مەزمۇننىڭ تاشقىرىغا كېڭىيىشى ۋە شېئىرنىڭ ئىچكى مەزمۇنى مۇنداق لوگىكىلىق چاپلىشىشتىن كەلگەن ياكى شېئىرنى بۇ كىشى چۈشەندۈرۈۋاتىدۇ، چۈشەنمەكچى بولۇۋاتىدۇ. ئاغزىدىن چىققان سۆز، ئىبارىلەر شېئىر ئەمەس ياكى نەسرىي ئەمەس ياكى نەزەرىيىۋىلەشكەن ياكى نەزەرىيىۋىلىشىدىغان سۆز، ئىبارىلەر بولغاچقا، نېمە دەيدۇ بۇ سۆز، ئىبارىلەر؟ مەن ئاشۇ ئىسىم قويغان شېئىرنىڭ لوگىكىلىق چاپلىشىشىدىن، ئاشۇنىڭ لوگىكىلىق چاپلىشىشتىن كەلگەن ۋە چىقىرىلغان خۇلاسىدۇر، دەيدۇ ئېلون تات. مەزمۇننىڭ تاشقىرىغا كېڭىيىشى، شېئىرىي مەزمۇننىڭ تاشقىرىغا كېڭىيىشى ۋە شېئىرنىڭ ئىچكى مەزمۇنىنىڭ، يۇقىرىقىدەك، مېنىڭ دېمەكچى بولغىنىم، ئەلۋەتتە، شېئىرنىڭ مەناسى، يەنى دېمەكچى بولغىنىم، يەنە بىر قېتىم دېمەكچى بولغىنىم، شېئىرنىڭ كېرىلىش كۈچى ياكى بىز شېئىرنىڭ ئىچىدىن بايقايدىغان بارلىق تاشقىرىغا كېڭىيىشنى ۋە ئىچكى مەزمۇننى تەشكىل قىلىدىغان بىر ھادىسە ياكى تەشكىل قىلىدىغان بىر شەكىل، بۇ مۇكەممەل قۇرۇلمىدۇر دەيدۇ. مەنا بىرلىكى ۋە مەنا بىرلىكىگە سىڭىپ تۇرغان ياكى شۇ مەنا بىرلىكىدە مەۋجۇت بولۇپ تۇرغان بۇ شېئىرنىڭ كېرىلىش كۈچى كىم بولسۇن، نېمە بولسۇن، بىز يىغىپلا ئېلىپ كەلسەك، بۇ بىر مۇكەممەل قۇرۇلما، شېئىرنىڭ بىر پارچە شېئىرنىڭ قۇرۇلمىسى دەيدۇ ۋەتەنداش. بىز ئېرىشىدىغان ناھايىتى چوڭقۇر ۋە قىممەتلىك شېئىر. سىمۋوللۇق مەنا. شېئىردىكى سىمۋوللۇق مەنا. راستىنى ئېيتقاندا، شېئىرنى شائىر شۇنى بىلىدىكى، ئۆزى ھەر بىر سۆزدە تاۋلىشى ياكى ھەر بىر سۆز، تىل، ئىبارىدە تاۋلىشى، بولۇپمۇ توغرىدىن توغرا ئۆز مەناسى بويىچە مىسرالارغا تىزىپ قويمايدىكى، ۋەتەنداش. بۇ ئاساسىي جەھەتتىن تاللاپ ئالىدىغان ئىستىلىستىك ۋاسىتىلەرنىڭ بىرى سىمۋوللاشتۇرۇش. بىز تۈنۈگۈن نېمە دېدۇق؟ لاتىخەينى نېمىگە سىمۋول قىلدى دېدۇق ۋە نېمە دەپ تەھلىل قىلدۇق، ۋەتەنداش؟ بۈيۈك لەڭگەرنى تېخى تەھلىل قىلمىدۇق. نېمىگە تەقلىد قىلدۇق؟ لاتىخەينى. ھە، تۈنۈگۈندەك سىمۋوللاشتۇرۇش، سىمۋوللۇق مەنا. بۇ مەنا ئاشۇ مۇكەممەل قۇرۇلما، شېئىرنىڭ قۇرۇلمىسىدىن تاشقىرىغا چىقىدۇ. بۇ شېئىرنىڭ كېرىلىش كۈچىدۇر. بۇ شېئىرنىڭ يېيىلىش كۈچىدۇر. بۇ شېئىرنىڭ تەسىرات ياكى تەسىر پەيدا قىلىدىغان، تەسىر پەيدا قىلىش بىلەن تەسىرات دائىرىسى پەيدا قىلغان كۈچىدۇر. ئەسلىدىكى مەنىسى كېرىلىش كۈچى، مەن ئەمدى ئانى كۆپەيتتىم، تەھلىل قىلدىم بۇ ۋەتەنداش. كۈچىدۇر. شۇڭلاشقا شېئىردىكى سىمۋوللۇق مەنالار ياكى سىمۋوللۇق ئىستىلىستىك ۋاسىتىلار ھەرگىز شېئىرنىڭ تاشقىرى دۇنياغا، سىزدىن، مەندىن باشقا يەنە تاشقىرى دۇنياغا كېڭىيىدىغان، كېرىلىدىغان كۈچىنىڭ كېرىلىشىگە توسقۇنلۇق قىلمايدۇ. بىز سۆزمۇ سۆز مەنالاردىن باشلاپ، قەدەممۇ قەدەم، باسقۇچمۇ باسقۇچ ئوخشىتىشنىڭ مۇرەككەپ مەناسىنى تەرەققىي قىلدۇرىمىز. تۈنۈگۈنكى تام دېگەن شېئىردا نېمە، ۋەتەنداش؟ تام، سۈبھى، قەشقەرنىڭ سوغۇقى، جۇۋىنى كىيدىم، جۇۋىغا ئۆزۈمنى ئوراپ تۇردۇم. دۇمدىكى لاتىخەي، ئەسلەش ۋە ئۇنتۇش، مۇشۇلارنىڭ ھەممىسى سىز ئىماگ دەپ قوشۇپ كەلسىڭىز، بىز باشتا ئېيتقان شېئىرنىڭ مۇرەككەپ قۇرۇلمىسىنى ھاسىل قىلىدىغان ئىماگلاردۇر. ئەمدى بۇلاردىن چىقىۋاتقان مەنالار، ھازىر بىز نېمە دەۋاتىمىز؟ قەدەممۇ قەدەم چوڭقۇرلىشىمىز، سۆزمۇ سۆز مەنالارنى باشلاپ چىقىمىز، يېتەكلەپ چىقىمىز، ئۆزىمىز ئەگەشتۈرۈپ چىقىمىز دېگىنى، بىز ئۇنى چۈشەندۇق، ھەل قىلدۇق. چۈشەندۇق، ھە. چۈشەندۇق، چۈشەنگەن دائىرىمىزدە ئۇنى ئېلىپ چىقىمىز. ياكى ئۆزىمىزگە كېرەك قىلىمىز، ياكى باشقا بىر ساھە تەھلىل قىلىمىز. ياكى باشقىچە بىر مۇشۇ ئوبزور يولى بىلەن ياكى تونۇشتۇرىمىز، ياكى تەنقىدلەيمىز، ياكى مەدھىيەلەيمىز دېگەن مەنىدە، ۋەتەنداش. ھەر بىر باسقۇچ توختىۋېلىپ بايان قىلىمىز. يا باش دېدۇق، ئانا سۈبھى دېدۇق. شۇنداقمۇ؟ قەشقەر دېدۇق، سوغۇققا كۆنۈپ قالغان بىز دېدۇق. ماكان شەكلى، زامان شەكلى دېدۇق، تۈنۈگۈن چالا بولۇپ قالدى، داۋامى بار. دېدۇق، ھەممىنى دەپ بولدۇق، شېئىردا ئاخىرى بىز ئۇنىڭدىن يېتەكلەپ چىقتۇق. ياكى شېئىر ئۆزى بىزنى يېتەكلەپ چىقتى. نېمە بىلەن؟ شېئىردىكى مەنا بىلەن بىزنى يېتەكلەپ چىقتى. ياكى بىز شېئىرنى ئۆزىمىزنىڭ تەسەۋۋۇرى، ئۆزىمىزنىڭ پىكرى، ئۆزىمىزنىڭ ھېسسىياتى بىلەن شېئىردىن ئۇ مەنانى يېتەكلەپ تاشقىرى چىقتۇق. بۇ شېئىرنىڭ كېرىلىش كۈچى دەيدۇ. ھەر بىر باسقۇچتىكى مەنا يۈرۈشلۈك بولۇشى كېرەك. سىزگە، بىزگە، ماڭا چۈشىنىشلىك بولۇشى كېرەك دەيدۇ. شېئىرنىڭ مەناسى ۋە مەنانىڭ تاشقىرىغا كېڭىيىشى چەكلىمىسىز تۇتاشتۇرۇلغان لىنىيەلەردە بىز ئوخشىمىغان نۇقتىلاردا تاللاپ ئالىدىغان مەنالارمۇ. مەسىلەن، ئوخشىمىغان نۇقتىلار دېسىڭىز، شېئىرنى ئىچىگە قاراپ بېقىڭ. ئانا ھازىر كۆرىمىز بىز، مەسىلەن، كۈتۈش. كۈتۈش دېگەندە ئوخشىمىغان مەنالار نېمە؟ ئاپتاپقا قاقلىدىم. يالغۇزلۇقۇمنى غېرىب مەن ئاپتاپقا قاقلىنىپ ئولتۇرۇپتىمەن دە. بۇ مەنانىڭ ئۆزى نېمە؟ يۈرۈشلۈك ياكى سىز بىزگە چۈشىنىشلىك مەنا. ئاپتاپ، قاقلىنىش، يالغۇز كىشى. ئىككىنچىسى نېمە دەيدۇ؟ قىسمەتنىڭ بايانى كۆرۈندى تۈن تاس. ئەمدى بۇ بىر شەخستىن ئايلىنىپ چىقىپ، ھەم شەخسنىڭ بېشىدىن ئۆتكەن قىسمەت بولسۇن، ياكى ۋەتەن مىللەتنىڭ بېشىدىن ئۆتكەن قىسمەت بولسۇن، بۇنىڭ پايانى بارمۇ؟ يەنى چېكى بارمۇ؟ يوق. بۇ توغرىدا ھېچقانداق بىر مەلۇمات يوق. بۇ توغرىدا ھېچقانداق بىر بىلىش يوق. شۇڭا بۇ بىر تىمتاس، ماڭا تۇيۇلغىنى تىمتاس، ئۆزۈمنى قاقلاپ ئولتۇرۇپتىمەن دەيدۇ. سەن نەدە مەغرۇرسەن، ئېزىلدى باغرىم. دېمەك، غايىۋانە ھالدا بىر ئوبرازنى ياكى ئىماگ يارىتىۋاتقان شائىرە يەنە ئۆزىدىن باشقا ياكى مۇشۇ شېئىردىكى ئىماگدىن باشقا يەنە بىر ئىماگنى ئۆزىنىڭ تەسىرى، نېمە، تەسەۋۋۇرى ئارقىلىق يارىتىۋاتىدۇ. بۇنى ئوبراز يارىتىۋاتىدۇ، شېئىردىكى شېئىرىي ئوبراز دەپ پەرەز قىلىڭ. چۈشىنىڭ، ۋەتەنداش. كۆزۈمنى بوش يۇمۇپ قىلدىم مەن قىياس. پەرەز قىلىپ باقاي، قىياس قىلىپ باقاي، سەن نەدە؟ ئېزىلدى باغرىم، سەن نەدە؟ كىملەرنى ياد ئەتتىڭ، كىملەرنى كۈتتۈڭ؟ مېھرىمدە بارلىقىڭ بولماقتا ئايان. سەن ياكى سەرسانە، سەن ياكى ۋەيرانە، سەن ياكى كىمنىدۇر كۈتۈپ تۇرۇپسەن، نېمىنى كۈتۈپ تۇرۇپسەن؟ ۋە يا كىمنى ساقلاپ تۇرۇپسەن، ساقلاپ تۇرۇپسەن؟ كىمنى ئويلاپ تۇرۇپسەن، نېمىنى ئويلاپ تۇرۇپسەن؟ بىر شەخسكە ياكى يارىتىلىۋاتقان ئىماگ، ئوبرازغا قويۇلۇۋاتقان تەلەپ، قويۇلۇۋاتقان پىكىردۇر. قىلىمەن قىياس. كىملەرنى ياد ئەتتىڭ، كىملەرنى كۈتتۈڭ؟ مېھرىمدە بارلىقىڭ بولماقتا ئايان. بىلىمەن، ماڭا تونۇشلۇق. كىملەرنى كۈتۈشۈڭ ۋە كىملەرنى ياد ئېتىشىڭ، مەن بىلىمەن. بۇنىڭ ھەممىسى ماڭا تونۇشلۇق. ئالدىراش يولنى كېسىپ ئۆتكەنسەن بەلكىم. بۇ يوشۇرۇن ئوخشىتىش، بۇ مىسرادا قاراپ تۇرۇڭ، ھە. ئاخىرىنى ئويلاشتىن قىلىمەن گۇمان. يولدىن ئالدىراپ ئۆتتۈڭ، ئېھتىمال بۇ يەردە بىر ۋەقە، ماشىنا ھادىسىسى يۈز بەردى. شۇنداقمۇ؟ ئالدىراپ ئۆتكەنسەن، شۇنداق. ئالدىراپ ئۆتكەنسەن يولدىن، بۇ يەردە بىر ماشىنا ۋەقەسى، ماشىنا ھادىسىسى يۈز بەردى. ئاخىرىنى ئويلىغۇم يوق. چۈنكى سەن مېنىڭ ئۈمىدىم ئىچىدىكى ئوبراز، ئۈمىدىم ئىچىدىكى ئىماگ ياكى مېنىڭ ئۈمىدىم يۈكلەنگەن ئوبراز، يۈكلەنگەن ئىماگ. شۇڭا ئالدىراپ يولدىن ئۆتكەنسەنۇ، لېكىن نېمە ئىشنىڭ يۈز بېرىشىدىن قەتئىينەزەر، ئاخىرىنى ئويلاشقا مەندە جۈرئەت يوق. جۈرئەت قىلالمايمەن. تېرەكلەر قارايدۇ ماڭا غەم، ماڭا بەك غەمكىن. دېمەك، يولدا سۇغارىدىغان تېرەكلەر، مەن كېتىۋاتقان تېرەكلىكى بۇ يەردىكى غەم، تېرەكلەر قارايدۇ ماڭا بەك غەمكىن دېگەنمۇ ئاشۇ ئۈمىدنىڭ ئىچىدە يارىتىلىۋاتقان ياكى ئۈمىد ئۈچۈن يارىتىلىۋاتقان ئىماگ بىلەن ئوبرازنىڭ قىياپىتىنى، قامىتىنى تېرەكلەرگە سېلىشتۇرۇۋاتىدۇ، ۋەتەنداش. بويۇڭدەك بىر ئىشەنچ پارلايدۇ يارقىن. تېرەك بۈيۈك ئۆسۈپ تۇرۇۋاتقان ياكى ئۆزىنىڭ كۆكرىكىنى كېرىپ تۇرۇۋاتقان، ئاسمانغا تاقاشقان بولسۇن، ناھايىتى مەغرۇر تۇرۇۋاتقان بىر تېرەك. بۇنىڭدا مەن شۇنى كۆردۈمكى، بۇ سېنىڭ بويۇڭ بولسا، سەن شۇنىڭدەك ئىشەنچ پەيدا قىلدىڭ ھەم شۇنداق ئىشەنچنى تىكلىدىڭ، مەن شۇ ئىشەنچكە ئىشەندىم. يارقىندى. يەنىلا سەن ئامان قالىسەن جېنىم، تۇيۇقسىز زېمىندا يۈز بەرسە قىرغىن. ئۈمىدىمنىڭ خازان بولۇشىنى خالىمايمەن. چېچەكلىشىنى خالايمەن. مەن ئۈمىدىم ئارقىلىق ياراتقان ئوبرازنىڭ تېرەكتەك تىك تۇرۇشىنى خالايمەن. نابۇت بولۇشىنى خالىمايمەن. شۇڭا زېمىندا مەيلى قىرغىن بولسۇن، مەيلى ئۇرچاپ يىقىت بولسۇن، مەيلى مالامان ئالامان بولسۇن، ھەممىدىن قەتئىينەزەر، بۇ مېنىڭ ئۈمىدىم، يەنى كۈتۈش، كۈتۈش، كۈتۈش. نېمىنىدۇر؟ بەلكى يورۇق تاڭدۇر، بەلكى غەلىبىدۇر، بەلكى تەنتەنىدۇر، بەلكى ۋەتەننىڭ، مىللەتنىڭ ئىستىقبالىدۇر، بەلكى ئۆزىنىڭ ئىنتىم تۇيغۇسىدا ياكى لىرىكىلىق ئىنتىم ھېسسىياتى بىلەن ئېيتقاندا شائىرنىڭ خۇسۇسىي ئارمانلىرىدۇر. بۇ قەتئىينەزەر، ئۇ تېرەكتەك تۇرىدۇ. ئۈمىدىم يىقىلمايدۇ، ئۈمىدىم ئۆرۈلمەيدۇ، ئۈمىدىم گۇمران بولمايدۇ. بۇ كۈتۈش، كۈتۈش ۋە ئۈمىد. ئۈمىد ھەرىكەتسىز بولمايدۇ. ھەرىكەتسىز بولسا قۇرۇق ئۈمىد بولۇپ قالىدۇ. ھەرىكەتچان ئۈمىد، ھەرىكەتنى كەلتۈرۈپ چىقىرىدىغان ئۈمىد، ھەرىكەتنى تەرەققىي قىلدۇرىدىغان ئۈمىد، شۇ ۋاقىتتىلا ئاندىن ئۈمىد بولالايدۇ، ئاندىن ئىشقا ئاشىدۇ. ياكى ھەرىكەت بىرلىكى بىلەن بىللە كېلىۋاتقان ئۈمىد ئاندىن ئىشقا ئاشىدۇ. يەنىلا سەن ئامان قالىسەن. تۇيۇقسىز زېمىندا يۈز بەرسە قىرغىن. تۈگىدى. مۇڭ باسقان كۆزلىرىڭنى ئەسلىيەلەيمەن دېدى. سەن چوقۇم ئۆيۈڭدىن چىققان لاۋۇلداپ. ئالدىراپ، ئەسلى مۇشۇ يەردىكى لاۋۇلداپ قاپىيەگە چۈشمەي قاپتۇ. بۇنى ئالغاندا سەن چوقۇم ئۆيۈڭدىن چىققان ئالدىراپ. ئاخىرىغا ماس كېلىدىغان قاپىيەكىن، چىققان لاۋۇلداپ. مانا يەنە بىر كۈن ئۆتتى. مىڭ تەستە يۇلتۇزلارغا قوشۇلدۇم يولۇڭغا قاراپ. يولۇڭغا قاراپ كۈتىمەن. ئۈمىدىم پارلايدىغان كۈننى كۈتىمەن. يۇلتۇزلار قاتارىغا قوشۇلدۇم. يۇلتۇزلار يەرگە، كۆككە قانداق نەزەر تاشلاپ تۇرغان بولسا، مەن ھەم يۇلتۇزلار قاتارىدا يەرگە، كۆككە نۇر تاشلاپ تۇردۇم، كۆز تاشلاپ تۇردۇم. مەن ئۈمىدىمنى كۈتىمەن. ئۈمىدىمنىڭ نېمە ئىكەنلىكى ساڭا ئېيتىپ بېرەلمىدىم، سەن ئۆزۈڭ تېپىۋال. يەنى شېئىرنى ئوقۇيدىغان زوقلانغۇچى، شېئىرنى باھالايدىغان ئەدەبىي تەنقىدچى، شېئىرغا تەقرىز يازىدىغان باھالىغۇچى، مېنىڭ ئۈمىدىمنىڭ نېمە ئىكەنلىكىنى ئۆزۈڭ تېپىۋال. دېمەك، بۇ يەردە شېئىرنىڭ تىرىلىش كۈچى دېگەندە، بىز نېمىدىن باشلىدۇق، ۋەتەنداشىم، باشتا؟ ئاپتاپقا ئۆزۈمنى قاقلىدىم دېگەن يەردىن باشلىدۇق. يولدىن ئالدىراپ ئۆتكەنسەن، مەن گۇمان قىلىمەن بۇ ئىشنىڭ ئاخىرىدىن. يولدىن ئالدىراپ ئۆتكەنسەن، نېمە ۋەقە بولدى دېگەن يەرگە ئېلىپ كەلدۇق. مەسىلەن، مەن ئۈمىد قىلغان ھادىسە، ئۇ بىخەتەر ئەمەس. ئۇ ھامان تەھدىتنىڭ ئىچىدە. ھاياتىي تەھدىتنىڭ ئىچىدە، تۇرمۇش تەھدىتىنىڭ ئىچىدە، رېئاللىق تەھدىتىنىڭ ئىچىدە. شۇڭا مەن بۇنىڭدىن گۇمان قىلىمەن، لېكىن ئاقىۋىتىنى ئويلاشقا مەندە تاقەت يوق. شۇ يەرگە كەلدۇقمۇ؟ شۇنداق باشلىدۇقمۇ؟ ئاخىرى نېمە دېدى؟ كۈتۈشنى، باشتىكى كۈتۈشنى، ئاخىرى يولۇڭغا قاراپ تۇرغان يۇلتۇز بولۇپ، مەنمۇ يۇلتۇزلارنىڭ قاتارىغا قوشۇلۇپ كەتتىم. مېنى يۇلتۇزلار قاتارىدىن ئىزدەپ تاپ. بۇ دېمەك، شېئىرنىڭ تىرىلىش كۈچى باشتا قانداق باشلاندى، ئاخىرىدا قانداق باشلاندى دەپ بۇنىڭغا سوئال قويۇش، ۋەتەندىشىم. تۈنۈگۈنكى تام، تاھىر ھامۇتنىڭ شېئىرىچۇ، قەشقەر. سوغۇققا كۆنۈپ قالدۇق، سۈبھى شىددەت بىلەن كېلىۋاتىدۇ. شۇنداقمۇ؟ ئەسلەيمەن، ئۇنتۇيمەن، ئۇنتۇيمەن، ئەسلەيمەن. ياق! ھازىر تاڭ سۈزۈلۈپ كېلىۋاتقان مۇشۇنداق شىددەتلىك پەيتتە نەدىسەن، رىزۋانگۈل؟ رىزۋانگۈل بۇ ئۇيغۇرلارنىڭ دەپتىرىدىكى، كۆڭلىدىكى، خاتىرىسىدىكى رىزۋانگۈل. ئۇيغۇرىستان مۇستەقىللىق دېموكراتىك ئىنقىلابى دەۋرىدىكى سېسترا سېستار ئايال، جەڭچى، ئوق تېگىپ قۇربان بولغان ئايال جەڭچى رىزۋانگۈل. ئەمدى پۇشتەك چېلىندى. بىز سېنى ئويغىتىمىز ياكى سەن ئۆزۈڭ ئويغىنىپ، تالاي-تالاي رىزۋانگۈللار ئوتتۇرىغا چىقىدىغان ۋاقتىڭ كەلدى. بۇنىڭ كېرىلىش كۈچى نېمە؟ باشتا تام دېدۇق. شۇنداقمۇ؟ تەبىئەت ۋە سوغۇق دېدۇق. ئاخىرغا كەلگەندە ئىلتىماس ياكى ئىلتىجا. شائىرنىڭ ھېسسىياتەن ئىلتىجاسى رىزۋانگۈلنىڭ ئىسمىنى كۆتۈرۈپ چىقتى، ۋەتەنداش. مانا بۇنى بىز باشتىن باشلىنىش نېمە ئىدى؟ ئاخىرى قانداق ئايرىلدى؟ بىز بۇنى شېئىرنىڭ كېرىلىش كۈچى، بەدىئىي كېرىلىش كۈچى، شېئىرنىڭ بەدىئىي يېيىلىش كۈچى، شېئىرنىڭ بەدىئىي كېڭىيىش كۈچى. بىز بۇنى بۈگۈن تۈنۈگۈنكى مەجمۇئەدىن ئېلىپ، يەنى ئېلون تات ئەپەندىنىڭ تۆت بەتلىك، ئاشۇنىڭدا ئوتتۇرىغا قويۇلغان پەقەت بىرلا ئۇقۇم، شېئىرنىڭ كېرىلىش كۈچى. ئەمدى كېلەر ھەپتە ۋەتەنداشلارغا سۆزلەيدىغىنىمىز، ئاللا خالىسا، زامان، ماكان. بۇ بەك ئابستراكت ئۇقۇم، ۋەتەندىشىم. بۇ ئەينى ۋاقىتتا لېتچى ئىتالىيەلىك پەيلاسوپ ئارىستوتېلنىڭ زامان، ماكان كۆز قارىشىنى ئاغدۇرۇپ، ئۆزى بۇنى كاتېگورىيە شەكلىگە ئېلىپ كەلگەن گەپ، ئىتالىيەلىك پەيلاسوپ لېتچيو. كاتېگورىيە شەكلىگە ئېلىپ كەلگەندىن كېيىن، بۇ پەيلاسوپنىڭ قولىدىن چىقىپ، بۇ فىزىكا ساھەسىگە كىرىپ كەلگەن گەپ. فىزىكىدا ئەينشتەيننى بىلىسىلەر، ۋەتەندىشىم. بۇنى ئاجايىپ تەتقىق قىلغان ئادەم، لېكىن سىز بىلەن بىزدە بۇنى چۈشەنگۈدەك ئىقتىدار يوق. چۈنكى بىزنىڭ مۇھىتىمىز تېخى ئۇ مەدەنىيەت مۇھىتىگە تەرەققىي قىلغان مىللەت ئەمەس بىز، ۋەتەندىشىم. پەقەت ئەينشتەيننىڭكى نېمە دېيىلدى دېسىڭىز، زامان ئەگرىلىكى دېگەن بىر جۈملە ئېلىندى. مۇشۇنداق بىر جۈملە. زامان ئەگرىلىكى دېگەندە زاماننى چۈشىنىسىز، ئەگرىلىكىنى چۈشىنىسىز، لېكىن بۇنىڭ نېمە مەنا، فىزىكىدىن نېمە مەنا بېرىدىغانلىقىنى بىز فىزىكىنىڭ ئەھلى ئەمەس. شۇنداقلا چۈشەنمەيمىز. ئەمما بىز تۈنۈگۈن ئېيتقاندەك، زامان، ماكان شەكلى شېئىرىيەتتە نېمە، ئەدەبىياتتا نېمە؟ چۈنكى بۇ يەردە بۇ پەلسەپىدە نېمە؟ شۇڭا بۇ يەردە بىر گەپ چىقىدۇ ئوتتۇرىغا، ۋەتەنداش. مەسىلەن، يامان مۇرەككەپ بۇ. باشقا كاتېگورىيەلەرگە ئوخشىمايدۇ. ھېلىقى سەۋەب-نەتىجە كاتېگورىيەسى، شەكىل-مەزمۇن كاتېگورىيەسىدەك كاتېگورىيە ئەمەس. ئىنتايىن مۇرەككەپ بۇ. فىزىكا ئالىمىغا كىرگىنىدە، فىزىكا دۇنياسىغا كىرگىنىدە كۆردىڭىزغۇ. ئەينشتەين تىلغا ئالغان گەپلەرغۇ بۇ. تىلغا ئالغان كاتېگورىيە، گەپلەر ئەمەس، كاتېگورىيەغۇ بۇ. شۇڭا بۇنى ئەمدى كېلەر ھەپتە ئاللا خالىسا سىلەر بىلەن بىرگە ئورتاقلىشىپ مۇھاكىمە قىلىمىز، ۋەتەنداشلار.